وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيئا إلا نفسه أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدأ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما رميت إذ رميت ولكن الله رمى وقال النبي عليه الصلاة والسلام عن براء بن عازب قال النبي عليه الصلاة والسلام كنا أصحاب محمد نتحدث أن عدة أصحاب تالون الذين جاوزوا معه النهر ولم يجاوزوا معه إلا مؤمن ثلاث عشرة وثلاث مئة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزحاب همومنا وغمومنا اللهم اغفر ذنوبنا
اللهم ارحمنا عند الموت ولا تحاسبنا بعد الموت ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم إن كنت كتبت علينا شكوة أو ذنبا فامحه فإنك أم الكتاب فجعلناه سعادة ومغفرة ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين قران چھی You know
قبر بار آخر جوانا جوانی روی غفلت اسم شکر گاہ فلت پیرا پوش باگن شکر گاہ فلت پیرا پوش باگن قرین سگروک نار کرین تھپ سگروک نار کراچی موت پانو تمہید تسبیحات و تحلیلات للہ خالق ارض و سماوات مالک دو جہاں حضرت اللہ جل جلالہ جل شانہ رزق رساں فریاد رس مشکل کشا یاری کرن وول ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ عرش وول پروردگار مختلف مواقع پہ مختلف مقامات پہ مختلف جائن اندر پنن بندن صرف روزی ہون سبب ساڑن پنن بندن یوری کرن گنہان شفا سوزنک سبب کرن ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اس پروردگار قرآن مجید اس اندر وضاحت کرت بیان کرن الو کو منشتم خزان اگر سارنی بہ مغفرت کرو میانن خزان گسن ذرہ برابر تی کمی یہ تو لیلت القدر اندر تی بوزو یہ تو عید ہندس موقع پہ تی بوزو مگر نہ صرف لیلت القدر ہوت نہ صرف عید الفطر ہوت نہ صرف ماہ رمضان ہوت بلکہ پرت رتس اندر پرت دوہس اندر پرت گھنٹس اندر پرت منٹس اندر پرت سہس اندر پرت سیکنڈس اندر پنن بندن معاف کرن وول ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ ما
مگر شرط یل تہندیم ات بنن منگن ول رب العالمین سانن بیمارن شفا رب سانن بیمارن شفا یم گام کن بیمارن شفا اک عزیز لکٹ جوان آو نبرکن تم مولوی صاحب میانہ خاطر کر خصوصی دعا مسجد پاک سی اندر ونکس ست رب العالمین اس مگو شفا کامل کرس عطا ربا شفا عاجل کرس عطا ربا یتی نیر نوٹی سوز شفا ربا سارنی بیمارن شفا آمین یا رب العالمین تہ آس معلوم پتمس جمعہ اندر آخری حدیث مبارک سے بیان کر امی کو راوی جو حضرت برہ بن عازب رضی اللہ عنہ برہ بن عازب رضی اللہ عنہ کرن روایت دپن اس مسجد نبوی اندر پانوں گفتگو کران گفتگو اس دوران شش پانوں گفتگو کرن حدیث مبارک بیان کرن برہ بن عازب رضی اللہ عنہ قال کنا اصحاب محمد نتحدث ان عدت اصحاب بدر دپن اس گئی پانوں لگ گفتگو کرنے اش پانوں گفتگو کران گفتگو اس دوران چش پانوں یم کت کرن ان عدت اصحاب بدر الا عدت اصحاب تالو تمہارے شپان وین گفتگو کرن زی اصحاب بدرن کوتا تعداد اس شپان وین اسے سمدو لکٹ یمن کوتا تعداد آسا یمن سائن دگرائن اس آسمان پیٹ وچن ذات ذل جلال حضرت اللہ شپان وین گفتگو کرن یم کم صاحب چھ یمن صاحبن پروردگارن ون اے معلوم آشی تم اس کے بعد یہ خوش گسو قد غفر تلکم تون گناہ کر معاف ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شان اس پان ونی گفتگو کرن ز کوتا تعداد دوست من صاحبن ہون ان تشریف اشرف حضرت سید المرسلین امام الکائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام گئی مخاطب ان عدت اصحاب بدر على عدت طالوت الذین جاوزوا معه النہر یون تعداد اس یوتا اصحاب طالوت اس یوتا طالوت لشکر اس مگر یمن طالوتن گئی طالوت لشکر اس گئی ترہس یم وقت پیغمبرن سوز لڑنی مگر یمن دبک یتنی یم کہرش تریش چیو یتنی کہرش تریش چیو مگر یمو اندر اس ترن قسمن ہن ایمان و اکو اس کامل الایمان بیاکو اس اکمل الایمان بیاکو اس ناقص الایمان ترن قسمن ہن ایمان والو قسمن ہند ایمان وول گئے کامل الایمان یمو تریش چی مگر یمن اس وقت پیغمبر امت اگر کوئی زیادہ شدت گئی محسوس سو چیزو مگر معمولی کمی تریش داما چیزو تو یم گئی کامل الایمان یمو ام مزید تریش داما چو یم گئی کامل الایمان مگر یمو نا ام مزید کہن چو یم برابر رو ڈٹ یم گئی اکمل الایمان ایمان ایک ساری کھوت یس گوڈنش ڈگری ایمان ایچ تک مزید گئی ام شامل بیاک اس ناکس الایمان یمو یہ تریش یڑ برت چے دو بکا شن طاقت جنگ لڑنو اس کے تھا کوئی تیل جنگ لڑت اگر نیس تریش چمو پھول برحال یون تعداد کرن بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ بدر کن صحابن ہن تعداد اس برابر جدا جدا اصحاب طالوت اس
مسلم شریف کی روایت چ بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدرین صحابہ تعداد اس 300 کنو ابو داؤد اندر حدیث مبارک 315 اس تعداد بدرین صحابہ اور اس حدیث مبارک شو بخاری کتاب المغازی اندر چی حدیث حضرت ابی بن حاتم کرن بیان رضی اللہ عنہ حاتم تائی سننی چو بن بیان کرک رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان اصحاب تعلق تعداد اس 73 اور آت حدیث مبارک اس مسجد ولم یجاوزو ماہو الا مؤمن سلاس اشر و سلاس میا ات بخاری شریف کس حدیث مبارک اس مسجد بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیہن تعداد اس 73 دوبار گسین کرور سن مقابل اسمان 73 دوبار گسین کرور سن مقابل اسمان یہ دین گس ہے دوبار روشن سبند دتیوں نڈر جوانوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دکرن بیان دبنا صاحب بدرن منتیادا دوست رہت دروا اور اس مسلم شریف کی روایت سے تحت کنو اس تعداد یہ سارے روایت صحیح مگر اتھ منز کیا آئی کیا گئے یم تہ کرک شامل یمن اندر مثلا بیر ابی اتباس نش وت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیر ابی اتباس نش وت سور لوج کرن صحابن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وچو صحابن اندر کس کی پیچ کیا بزرگ مامت زیاد لکٹ مامت یم سوزوک واپس مدینہ طیبہ سکن یم سوزوک مدینہ طیبہ سکن واپس یل صحابن ہز کیفیت وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج وچک کیا لکٹ بچ امت بدرس مز لڑنے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیر ابی اتباس نش کر کھڑا حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ اے اسامہ گس کھڑا چچک لکٹ چچک موسوم چشین طاقت جنگ لڑنک اے اسامہ نیر سے واپس گس مدینہ طیبہ سن دویم یوہی صحابی یہ سوت حدیث مبارکہ سے روایت کرن زی کوتا اس تعداد صحابن ہوں کیا یہ اس پان تمن دون لکٹ بچے حالانکہ اس پان کو مجھ سے ملات جنگ سندر مگر امیشن پتا کوتا اس تعداد یہ سو واپس پھر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت برہ بن عازب رضی اللہ عنہ تکر کھڑا اے برہ بن عازب سجگ موسوم و سگس کھڑا نیر سے واپس گس بن امی جانس نش نیر سے واپس گس بن باب سبس نش برا بن عازب تو کڑو کھڑا تریم صحابی کڑو کھڑا حضرت زید بن ارکم رضی اللہ عنہ زید بن ارکم تو تلک تو د اے زید وقت سگس واپس سد جگ موسو من اندر شمار پوچوریم صحابی حضرت زید بن ثابت رضی اللہ عنہ تو یہ برابر ہے مسلم شریف کو حدیث مبارک 73 تمن مزیم تے شامل کر مت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
زید بن ثابت کر واپس پونچم صحابی حضرت اسید رضی اللہ عنہ حضرت اسید بن زہیر رضی اللہ عنہ شیم صحابی حضرت عمیر بن ابی وقاس یہ بوئے سوچ اومت بد بد حضرت سعد بن ابی وقاس رضی اللہ عنہ بد بد اومت عمیر بن ابی وقاس رضی اللہ عنہ دے کر واپس مگر عمیر بن ابی وقاس لوگ زارو قطار ودن خدمت اقدس من حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان دبن تم انداز اوس ودن زن دوس امی سات یتیم گمت حضرت عمیر بن ابی وقاس عمیر گبرا سچک لکٹ سچک موسوم ژے چھ مے طاقت جنگ لڑن کیں مگر عمیر بن ابی وقاس گسن کھڑا ٹینڈن پیٹ گسن کھڑا دست مبارک ہاون نند بنس پیغمبرس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے محمد صلی اللہ علیہ وسلم بت حل سم نیو بوڑ مت حل ہو تھزر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضائے بدر پیدا کر پھر سے تیری نصرت کو کیا ون عمیر بن وقاس کرون امس اس بچس سنگن کمپیئر یم نبر کن مسجد ٹاس ترو یم سن بچن مسجد نبر کن ٹاس ترو امس سڑون کھڑا عمیر بن ابی وقاس رضی اللہ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سک تے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی ان گسن نزل ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تم لوگ یم دل اسمن کھن یم دل اسمن کھن چوان ربنا الله سون پالن ہار سون مشکل کشا سون نگہبان ذات ذل جلال حضرت اللہ جل جلال ہو جل شان تمشن کوسے کھوزن ضرورت نش تمس دچن کھوزن ضرورت نش تمس کھوور کن مصیبت خطر کیاز تتنزل علیہم الملائکہ یل تمس دنیا اندر کا گوب قوم شاسن یل تمس دنیا اندر کا سخت قوم شاسن تمس شن سمجھیون زن تو تمس پانس باسن مے سوز فرشت مت ذات ذل جلال حضرت اللہ جل جلال ہو جل شان اتر سک تے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی حضرت عمیر بن ابی وقاس ٹینڈن پیٹ گسن کھڑا دپن بت حض چھس بالغ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بت حض لڑ تہ ست میدان بدرس اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمیر بن ابی وقاس یہوئی تلن پنن موسوم قدم مبارک بدر کس میدان سن لڑن با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرب بید مسلمان خرب بید مسلمان اگر کھڑا کرو گنگیس آئی اند بیند کرون بدرین صحابی کھڑا حکن سار نہوں ایمان جمع گس تیوتا یوتا اکس بدرین صحابہ سو سیمان
بدرگن صحابن نظر کنے پٹھ نہ نہتے اس چھڑی اس بے سرو سامان اس مگر پروردگار ونن ولقد نصرکم اللہ ببدر وانتم اذلا یموز جنگ کرن در جنگو غرض اس نہ جنگ کرنے اس بدل کے بار جنگ کرنے اس درومت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک بخاری کتاب المغازی اندر راوی حدیث حضرت عبد الرحمن ابن عبد اللہ ابن قاب رضی اللہ عنہ وان عبد الرحمن ابن عبد الله ابن قاب ان عبد الله ابن قاب ان عبد الله ابن قاب قال سمعت قاب ابن مالك عبد الله ابن قاب کرن بیان دپن میں ابو قاب بن مالک رضی اللہ عنہ وسنیش کیا بوزم قال يقول كما تخلف الرسول الله صلى الله عليه وسلم في غزوه غزاها كعب بن مالك ان قرن برهن بيان دبن كهن غزو شن سو كهن جنگ شن سو يتن مزن بشامل گوس با محمد رسول الله صلى الله عليه وسلم كهن جنگ شن سو كهن غزو شن سو یاد غزوس مزن کعب بن مالک گو شامل با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا فی غزوۃ تبوک سوائے غزوۃ تبوک اس مز غزوۃ تبوک اس مز گونو شامل کعب بن مالک ہم گترا صحابی ہم بلا عذر گین ات مز یاز داخل کی حضرت کعب بن مالک حضرت ہلال بن امیہ مرارہ بن ربی رضی اللہ عنہما یم ترا گین شامل یہ ہے کرن بیان دبن غزوۃ تبوک بغور پرت کن غزوۃ اندر شمولیت کرمز نے اور انی تخلف عن غزوة بدر ولم آتب احدا نتخلف عنها انما خرج رسول الله صلى الله عليه وسلم يريد عير قريش ربا نظر نیاز درا اور مسلمان اور ربا زہت ترہت پانست یہ کیا سا مزدور پیشن ملازمن چندس آسن یمیون چونس دربار ست ربا قبول کرو ربا جنت الفردوس کرو کس بدل عطا والدین کرو ہین جنت اس داخل ربا یہد خان آباد ربا یہندن اولادن حفاظت ربا یہندن اہل خانن حفاظت آمین یا رب العالمین بیان کرن کعب بن مالک دپن یل پڑا اترو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وادے سفراس پترو پڑا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وادی زفران اس نزدیک شے ایتی ترو پڑا ام پت اراچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہاں ابو سفیان سن قافل رٹنک امز مال حاصل کرن جنگ لڑنے شن دمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتا جمع اللہ بینہم وبین عدوہم علا غیر عادین حتا کی پتہ لج ابو سفیان سن فوج درومت وان کر واپسی اختیار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ مکس مز رود نیم ظالم پت کے رود نی بیت ون کی مک مز کڑت سنک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم رود ن پتھر بیت ون کی گئی مدینس مز دتاؤن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت رائے ابو سفیان سندس ات فوجس رکاون امز مال حاصل کرنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیل وقت اختیار کرمز بدل وقت ابو سفیان دوس واپس مکس کن نیر مدینہ طیبس کن درائی واپس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یمن دشمنان اسلامن کوتا اوس تعداد اونٹن ہند یمن اوس ہتھ گڑ اوس دشمنان اسلامن ترواشت افراد اوس پدرائی ترہت نفر درائی واپس پدرو دیم ساسی مگر ہتھ گڑ اوس یمن سوار مسلمانن اوس زگڑ سوار مسلمانن اوس زگڑ اور مسلمانن اوس کلیل تعداد اندر تلوار زو تری چور پانچ زیادہ کھوت زیادہ روایتن من ملن ستجی ہن تام تیس تعداد مگر شہ تلوار آس دشمنان اسلامن بہرحال یل واپس درائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہلن ہو پن تکبر دپن توتہ وایو اس ڈول بدر کس میدان اندر اس نموک نچن واجن پانس مسلمان تراو دباؤ زی کبرک تعداد دشمنان اسلام ہن تعداد چ زیادہ مسلمان ہن لکھوت یہ گو زبردست ناگوار عرش والس پروردگار عرش وال پروردگار سوز جبریل امین علیہ الصلوۃ والسلام ون حض تہ جنگ لازم لڑن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑاو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ تیاری دون دون نفرن اوس اکھ اونٹ اکھ سوار اکھ گڑ سوار اڑے روایتن اندر ترن نفرن اوس سوار کیا ستت گڑ اوس ستت اونٹ اوس بے اوس زگڑ مسلمان اکھ گڑ اوس حضرت زبیر بن عوام رضی اللہ عنہ سن بیاکوس حضرت مقداد بن اسود رضی اللہ عنہ یمنی دور ہندی اس گڑ ز باقی اس اونٹ سوار یمنی مستروک بوگر حدیث مبارک چ مسند احمد اندر بیان کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم ابن مسعود چراوی حدیث وان ابن مسعود ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال كان زميله يوم بدر علي وابو لبابة فإذا هانت عقبة رسول الله صلى الله عليه وسلم ابن مسعود کرن بیان تو بلیل جنگس کن درائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن اس جنگس من سوتی یمن زمیل اس زمین ان چھو من سوتی اس یہاں پڑھو سی اس یہاں کلاس میٹ اس یہاں یو سفر اس اندر سوتی اس یمن اس سوتی حضرت علی المرتضی رضی اللہ عنہ اس داماد رسول صلی اللہ علیہ وسلم بے اس حضرت ابو لبابا رضی اللہ عنہ یمے اوس سوتی ات سفر اس مز با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاذا ہانت عقبۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن یل ور وس پیدل پکنش حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی المرتضی کو مخاطب ابو لبابہ کو مخاطب قال ارکب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتا نمشی آکا اس حض لگوئی بلائی اشکت حض گز برداشت تون پیدل پکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو مت پک تو پیدل اسی پکو پیدل تو گستو سوار پر سوار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقدم فیقولو ما اوتما بی اقوامینی کیا تو شوا پنس پانس میں ان خود زیادہ طاقتوار سمجھے کیا تو شوا میں ان خود زیادہ طاقت تھاوت ولا انا اغنا عن الاجر منکما کیا مشنا اجر ثواب ضرورت کیا مشنا اجر ثواب ضرورت بزینا اجر تو ثواب در دربار حضرت اللہ
جل جلاله جل شانه آج ور حرف پانچ حرف دہ حرف کرن حاصل ام پتہ دپان اچھن وی اجر ثواب ضرورت اچھ ون کل کورمت فتح آج یہ حض یہ مسلمان دون دون ترین دون ماہ رمضان من نماز پڑھنے پتہ دپان ون چھ مے وریس نماز پڑھن ضرورت یہ ون سہ پیغمبر یہ ون سہ عظمت واجن ذات یس تکلیف اس ذرا برابر تہ برداشت گسن آسمان پہ پروردگارس یمس جبریل اس جبریلس ات سلام سوزن ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه صحابو اجر ثواب ضرورت چھنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس لیے پک پائدل تہ سی پن وار پہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویل بدر کس میدان مز ویل جنگ لوگ لڑن اتن پیو میں مختصر حدیث مبارک اخ یاد یا قرآن مجید اندر تی ذکر امی میدان بدر اندر اس گنک افراد اس گنک فرد اس سول میدان بدر اندر سکس اس سراقہ بن مالک سن شکل مز اس ابلیس فتبدلهم فی سراقہ فی سورۃ سراقہ بن مالک سراقہ بن مالک سن شکل اندر اس ابلیس اور یو زیر زیر دیون یہ اس اوتتا میں ون ڈونٹ وری آئی ایم وتھ یو یہ اس ون پرواہ چھ کی بس تہ سڑ تہ سگر یلن چلن لوگ امس گئی دشمن مخاطب دشمنان اسلام ثک ونک تم بڑ بڑ دعوا کر تھی لڑو بس تہ ست یہ گو جواب دیوان انی اراما لا ترون بچس تی وشن ینو تی وشت چو یکن درسلو سمی ساتھ جبریل امین علا نبینا علیہ صلاة و سلام گوڑس پیٹ سوار پنن فوجت پکن گوڑس پیٹ و سوار جبریل امین علیہ صلاة و سلام خیزوم وستم اس گوڑس ناو خیزوم تمس گڑس ناو یت پہ بدرک دوس جبریل امین علیہ الصلاۃ والسلام سوار امس گڑس پہ آو جبریل امین بدرکس میدانس اندر پانس سوید ساس ملائکۃ المقربین ہیت اتھ ون شیطان ابلیسن ون یمن ات انی اراما لا ترون بچس تی وچن ین تی وچت چو یگان انی اخاف اللہ سورہ انعام کھولو ابلیس کیا وانا انی اخاف اللہ بچس کھوچن خدایس ابلیس ونن مسلمانو ابلیس ونن انی اخاف اللہ بچس کھوچن پروردگارس اتن درو اک نقط اکس مسلمانس اکس انسانس شیطان گمروہی کن نیون یل گمروہی مز گنہان مز ڈوبن پتہ امس نش ژلان یہ شیطان پتہ امس سیر راہ تراون یہ شیطان اگر دنیا اندر وت کر ہا اختیار ہدایت پروردگار سند ہدایت تیل اس امس پریت سات مددگار ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه مگر جذب کیا ہو اس مسلمان جذب کیا ہو اس مسلمان یل جنگ بدرش تیاریش کرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت خنساش زارو قطار ودن گرس اندر اسش معصوم نچیز اسش موسوم بچز یوچ زارو قطار ودن مختلف سیرت نگارو اہل علم کرن میں تصدیح اگر میں کنجے گل دس مختلف سیرت نگارو الگ الگ انداز لکھمت اہز ماج ہند ناؤ اڑ لکھمت حضرت افرا رضی اللہ عنہ حضرت موز تو معاز یمن متعلق اڑ لکھمت حضرت خنسا اس ماج ہند ناؤ دپن یہ زار قطار
گھر ودن جائے نماز پہ یم بچ گئیس مخاطب امی جان سکیاز ودن دبن بچہ زمین موجود ودن سارے خان اندر دراو ساروی گھر اندر دراو اخ اخ نفر لڑنے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میتے آشا کا مرد تمین داز تیار میتے آشا جوان نجو تیار بسوزان لڑنے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسوزان لڑنے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان بچی من بچن دن بڑو حوصل دبک امی جان اس گسو لڑنے اس تلڑو با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر شرط چوک سکرناو اس سفرش در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمو سوز واریا بچ واپس بیرو ابی اتبا پیٹ سوزک واپس ون کرناو تو سفرش در خدمت مد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی جان گئی لڑ لڑن خدمت اقدس اس کے اندر ام پت گئی مخاطب دبک یم حض لگنے اترے سار نس بدر کس میدان سندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ سمجد ہنا اجازت انچو اجازت میل نہیں لڑ لڑن گئی دنوے بارن بدر کس میدان سندر یہ مجھے گسن عبدالرحمن بن عوفس مخاطب ابن جس چچا جان اشاوتن ابو جہل گزو یہ تو ایمان تھا یہ اس ایمان چچا جان اشاوتن ابو جہل گزو گبرو تو ایک کیا ابو جہل اس کرن تو ایک کیا ابو جہل اس گم تو بک سنا ہے گالیاں بکتا ہے وہ محبوب علی کو چچا جان زان ہن مگر اچھو بوزمت سوچ لیک سارن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر مسلمانو سونی مان دیوشو از دامت کسا کجاو مکتب فکرو کجتا کجاو دشمنان اسلامو سار لیک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی مسلمان گو اچھ چیلنج کرن خطر تیار یمی گئی بدر کس میدان سندر یموی کرنو ہلاک یموی کر ہلاک ابو جہل یموی کر پنیو تلوار سوئی تھلا یہ اس جذب مسلمان یہ اس لکتن بچن جذب یمی گئی لڑنے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیاک حضرت عمر بن جمور رضی اللہ عنہ یوی چھو سو صحابی ہم زنگی اس تکلیف پڑھے روایتن اندر بے روایتن اندر ہم سوچ ناک زنگی یو اس لنجر کرن یوی گو پنن اہل خانن مخاطب پنن گرکن مخاطب ایمیانو اہل خانو بیت گچا لڑنے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گرواج نی دیسس پام گرواج نی دیسس پام تو بیس تچھن لنگین ضرورت تچھن تین ضرورت امن پکنوک طاقت آئین یوی گو لوٹ دکھراون دکھراون دراو پنن گجراندر پنن گراندر آنگرس من شو دعا کرن در در باری حضرت اللہ جل جلال ہو جل شان ہو عرش والی پروردگار اگر بشہادت زوات نوتس یتن مین لاشوات نایک مین از گرستان یتن مین گر مین اہل خان تامت مین لاشوات نایک اگر بشہید گوس مگر بدر کس میدان سندر شہید گس نظرت عمر بن جمو رضی اللہ عنہ شہادت اسواتن ام بدل سار نے زلاش تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من شہیدن ہن جنگ سبدت ام بدل ووت یہ حضرت تجہ اونٹن پیٹھ ہم سوار مگر یلی اونٹ چ پکناون ادس گرس کن یشن مانن پکن
یہ ٹوٹل مان کتن قدم کڑن پنس گرس کن یوت یہ وات نا شہید رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے حیران حیرانی اندر سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اونٹ سے دچن پکنا اونٹ سے پکن کھور پکنا اونٹ پکن واپس پکنا اونٹ پکن مگر یل برو کن گرس کن پکنا اونٹ نہ مان پکن جبریل آو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ہر شی دعا کرمت رب کائنات یا رسول اللہ صلی اللہ اللہ علیہ وسلم یہ اونٹ ناز پکین گر کن یہ اونٹ ناز پکی گر کن یہ کرہن کی کرن ناز ایتیم نی صحابن سوی دفن ایتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ من ستن صحاب سے بن سجد دفن حضرت عمر بن جمعہ رضی اللہ عنہ یوز جذب یوز جنون صحابن تچن تعداد کرن میٹر کیے المسلمان جذب آس تعداد چن کرن میٹر ایمان آس ایمان راس کانس حضرت انس بن مالک رضی اللہ عنہ کرن بیان تبن قال لما سار رسول اللہ صلی اللہ علیہ وسلم الہ بدرین خرج فاستشار الناس فاشار علی فاشار علی ابو بکر ثم استشار علی عمرین دبن یہ بدرک میدان لوگ سجاون حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان بدر کس میدان مز داخل گھنے صحابن ہند مول وچان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن شاہ مول لڑن جنگ گند اشار مبارک کورک حضرت ابا بکر صدیق رضی اللہ عنہ ابا بکر صدیق دیون جواب اساس تویس عمر فاروق دیون جواب اساس تویس مگر منتچ خاموش فسکت فقال من الانصار فقال رجل من الانصار ونگ خاموش رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونچن رخت سفر گند گنڈن بدرس کن کہین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصار مز گو شخص کھڑا انصار مز گو صحابی کھڑا انما یریدکم قالو تہند اراد حض اس تہند اشار مبارک دل سمجھ تہند اشار حض انصارن کن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول ہاشمی صلی اللہ علیہ وسلم گئے مخاطب میانو یارو یم گئے مہاجرین یم گیم تم مہاجرین یم مکہ شریف پیٹ مدینہ طیبہ تا پیدل آئی یمن پیٹ چم گمان یم سادن ساری بدر کس میدان سندر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصاری مسلمان گو مخاطب قالو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا نقول کما قالت بنو اسرائیل اس ناز ون ہو تیت پوٹ اس ناز ون ہو تیت پوٹ ات پوٹ بنی اسرائیل ون لموسا موسا علیہ السلام والسلام اذهب انت وربک قاف قاتلا انا هاہنا قائدون نیر چت چون رب لڑے اس ناز ون ہو یت پوٹ اس ناز ون ہو یت پوٹ ولکن اللہ لو ضربت قسم شم پروردگار سن لو ضربت ابدل الابل الى برق الغماد ختما اگر حض تو اس ونیو پیدل چھ پکن تیوتا یوتا یوتا تامت دنیا چھ ختم گسن اس حض پکو تو تامت پیدل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت
حضرت مقداد بن اسود گو کھڑا حضرت سعد بن معاذ گو کھڑا یموی کر سوال دبوک اسن حض ون ہو سید اگر حض زائش حکم کرک سمندر اسمز لائیو وٹ اسن حض ون ہو یوڑی دی کیا زلائیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس حض دوند خدر زودن خدر قربان اس حض لگوئی بلائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم حض بدر کس میدان سندر دشنین تیر کھوئین تیر بروکین تیر پتکنین تیر یمن تیرن حض بیمو ساری بتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بزرگ صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کرن بیان دپن واریا تبسم کر مے وچ پان ہے مساز خوش گسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتہ بو کی من صاحبن حضرت سعد بن معاذ است مقداد بن اسود است تک نیر یہ پڑ خوش کرو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت اس اندر کرنو یہ پڑ خوش ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه غالباً مشن اپلیس مبارکس نظر دسمس عثمان غنی رضی اللہ عنہ کرن ایک ساتھ سوال یا عبد الرحمن بن یاو مقداد بن اسود اس مقداد سوری پراپرٹی دمائی یم کلام مبارک دک می یم ونی مچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گس اد بدل دینو کرنو خوش جنت اس اندر ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانہ عرش والے پروردگار یہ جماعت کرن جنت اس اندر خوش پربا سار نے کر جنت الفردوس عطا یم عزیز و مسجد پاک از درہم تو دینار سوزمت رب العالمین اس منگو رب سار نے اس جائز حاجت تس کر روا اس مشکل تس کر آسان اگے ہم شیرن سوزمت ذات رب امش نیٹ اس ایگزام رب العالمین رب یہ کرن کامیاب تے کامران رب یا رب کامیاب بیت کامرانی کر سدا رب کامیاب بیت کامرانی سے کرن سر فراز آمین یا رب العالمین واخر دا وانا ان الحمدللہ رب العالمین بارک اللہ لنا